نحمده ونصلي ونسلم على رسوله الكريم۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون۔ صدق الله العظيم۔ کنا ایلم آک، دوست آک، اینو کہ ارے روچہ نا فضیلت نا بارو اٹ تذکرو کینہ۔ اللہ تبارک و تعالیٰ قرآن مجید ٹی فرمائفے، اے ایمان والاک، نمے آ کہ ارے روچہ آک فرض ءُ، ہندن کہ نمے آ مہالو نا تیا روچہ آک فرض اسرہ۔ اے او دا کرے کہ نم پہریزگار مربو۔ اللہ رب العزت روچہ آتے کہ ارے ایمان والا تیا فرض کرے، اے اونا تذکرہ ءِ قرآن مجید ٹی فرمائفے۔ اے مختلف عبادت آکو، نماز ہنو عظیم و عبادت اسے کہ الصلاۃ عماد الدین، نماز ءِ کہ ارے دین ئنا تھمبہ پارینو کہ دین ئنا کہ ارے تھمبہ ءِ نماز، لیکن او نماز ءِ انسان خوانک، اونا اجر ءِ فرشتہ آک لکھرہ۔ اے حج اودم اللہ رب العزت فرض کرے، اگر کو بندغ اللہ رب العزت اگر اود مال ملکیت تسنے، اود طاقت ارے، اگر او حج کیک تو اونا کہ ارے حج ئنا ذریعہ اٹ گناہ آک مٹائنگرہ۔ ایلو کہ ارے زکوٰۃ، او ہنو مالی عبادت اسے، اگر کو بندغ اس زکوٰۃ ایتک تو اونا اجر ءِ ہم فرشتہ آک لکھرہ۔ روچہ کہ ارے ہنو عبادت اسے کہ حدیث قدسی اللہ رب العزت فرمائفے کہ روچہ کنے کن ءِ، روچہ نا بدلہ ای ایتیوہ۔ این پین جاگہ سے آ بریک، اللہ رب العزت فرمائفے کہ اونا بدلہ ای اٹ، یعنی نماز نا، حج ئنا، زکوٰۃ نا، ایلو عبادت آتا اجر ءِ کہ ارے فرشتہ آک لکھرہ، لیکن دا روچہ کہ ارے ہمو عبادت ءِ ہرانا اجر ءِ اللہ تبارک و تعالیٰ فرمائفک ای تینٹ ایتیوہ۔ اے اللہ رب العزت فرمائفک کہ ہندانا اجر ای اٹ۔ یعنی روچہ تخوکا بندغ ہمو خوش نصیب ءِ کہ روچہ نا ثواب ءِ تو حاصل کیک، لیکن روچہ نا ثواب ءِ تروکاڑتون ہم کہ ارے روچہ والا بندغ ملاقات کیک۔ تو روچہ نا بھلو فضیلت اسے۔ اے روچہ ءِ کہ اللہ رب العزت فرض فرمائفے، اے قرآن مجید ٹی ہم اللہ تبارک و تعالیٰ فرمائفے کہ ای روچہ ءِ نما زی آ فرض کریٹ، نمے آ مہالو ہرا بندغ آک اسرہ، اوفتے ہم کہ ارے ای فرض کریسٹ۔ اے نمے آ ہم ہندا کرے فرض کریٹ تاکہ نم تقویٰ حاصل کربو، پہریزگاری حاصل کربو۔ دعا ءِ کہ اللہ تبارک و تعالیٰ ننے نمے صحیح صحیح روچہ تخنگ نا توفیق عطا فرمائفے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔